السلام عليكم ورحمة الله وبركاته. നല്ല ചൂടാണ് മക്കളെ, ചൂട്. السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله
لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا ومه الذي كان منا. يا ربنا واعف عنا ومه الذي كان منا. يا ربنا واعف عنا ومه الذي كان منا. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام.
يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعلما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين
والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. السيد الفقيه مقدم الشيخ محمد بن علي معلوي وأصوله وفروعه وكافة ساداتنا آل بعلوي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد بعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدين ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير، وأن تتفضل علينا بكل خير، وأن تجعلنا من أهل الخير، وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير، وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير، إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാഅല്ലാഹ് അവസാനം ചെയ്യാം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. മുർദയിലെ 4-ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാഅല്ലാഹ്. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أبانا مولده عن طيب عنصره يا طيب مبتدأ
منه ومختتم يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول للبؤس والنقم وبات إيمانك سرى وهو منصدع كالشمل أصحابك سرى غير ملتئم والنار خامدة الأنفاس من آسفي عليه والنهر ساهي العين من سدمي وساء ساوة أن قالت بحيرتها ورد والدها بالغيل حين ظلمي كأن بالنار ما بالماء من بللي حزنا وبالماء ما بالنار من ضرمي والجن تحتيف والأنوار ساطع بسم الله الرحمن الرحيم والجن تحتيف والأنوار ساطعة والحق يظهر من معن ومن كلم عم وصم فإعلان البشائر لهم تسمع وبريقته تسمع وبريقته الإنذار لم تشامي من بعد ما أخبر الأقوام كاهنه بأن دينهم المعوج لم يقومي وبعد ما عيانوا في الأفق من شهوب منقلة وفق ما في الأرض من صنم حتى غدا عن طهري والوهي منحزم من الشياطين يقف إثر منحزم كأنهم حربا أبطال أبرهتي أو عسكر بالحسى من راحتيه رومي نبذا به معدة اسمه ببطنهما نبذ المصبه من أحشاء ملتقيم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم റഹ്മാനായ രാജ സയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദു റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ മറ്റ് അദ്കാറുകളെല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ ചൊല്ലിയതിലോ പറഞ്ഞതിലോ കേട്ടതിലോ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ ഇതിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബിന് ആരംഭ
തുമ്പപ്പൂവായ മുത്ത് നബിയുടെ ഹദറത്തിലേക്ക് മറ്റമ്പിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അതുപോലെ ഞങ്ങൾ മനസ്സിൽ പങ്കെടുക്കുന്നവര്, കേൾക്കുന്നവര്, സഹായിക്കുന്നവര്, സഹകരിക്കുന്നവര്, കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവര്, അവരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം അവരുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്, അവിടെ എല്ലാവരുടെ ഖബറിലേക്ക് ഇതിന്റെ ബിസിനസ് സവാബിനെ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഖബറിനെ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഇവിടെ പലരുടെയും മാതാപിതാക്കൾ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഭാര്യ, മക്കള്, കുടുംബക്കാർ, ബന്ധുമിത്രാദികൾ, ഉസ്താദുമാർ, അയൽവാസികളും തുടങ്ങിയ ആരെല്ലാം മരണപ്പെട്ടവരുണ്ട്, എല്ലാവരുടെയും ഖബറിനെ വെളിച്ചമാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഖബറിൽ നീ നൽകണം റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ മുത്തുനബിയോടൊപ്പം നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മാരകമായ രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർ അല്ലാഹുവേ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളിൽ പലരും പ്രായം ചെന്ന് രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട്, കാൽമുട്ടുവേദന, തലവേദന, അതുപോലെ ശാരീരികമായ അസ്വസ്ഥത കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളെല്ലാം പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹ്. പ്രമേഹവും പ്രഷറും കൊളസ്ട്രോളും എല്ലാം നീ നോർമലാക്കണേ റഹ്മാനെ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കൾക്ക് മരണം വരെ നിന്ന് നിസ്കരിക്കാൻ ആഫിയത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. രോഗങ്ങൾക്ക് നീ ശമനം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സിനെ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹു ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത് മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങളും മുഅ്മിനാത്തുകളും ഹലാലായ എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ, ഒരുപാട് മനസ്സിൽ ഒരുപാട് മുറാദുകളുണ്ടല്ല അല്ലാഹു എല്ലാം നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും നീ തോർത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന കാല ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ, ഒരാളുടെ മുന്നിലും കൈ നീട്ടാതെ, അഭിമാനം പണയം വെക്കാതെ ജീവിക്കാനുള്ള എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. കുടുംബ ജീവിതത്തിലെ സമയങ്ങളിൽ, ഞങ്ങളുടെ സമ്പത്തില്, ഞങ്ങളുടെ ബിസിനസ്സില്, ഞങ്ങളുടെ വീടുകളിലെല്ലാം നീ ഖൈറ് ബർക്കത്ത് നീ ഏറ്റേറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ജീവിക്കുന്ന ഇസ്സത്തോടെ ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. കിബ്റില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ മനസ്സിനെ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. ഈമാനി സലാമത്താക്കി തരണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയതിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ കടങ്ങളെല്ലാം വീട്ടാനുള്ള ഖൈറിന്റെ ഫതഹ് നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. ഹലാലായ വഴികൾ നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹലാലായ മാർഗ്ഗങ്ങൾ ഞങ്ങൾക്ക് എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനെ. വീട് പണി നടക്കുന്നവരുണ്ട്, അല്ലാഹുവേ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ വീടുകളൊക്കെ റഹ്മത്തിന്റെ മലായികത്തിന് ഇറങ്ങുന്ന വീടുകളാക്കണേ റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർ സുഖപ്രസവം നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹു മക്കളില്ലാത്തവർക്ക് നീ നല്ല മക്കൾ, ഖൈറായ മക്കൾ നീ നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മക്കൾ കാരണം സന്തോഷിക്കുന്ന മാതാപിതാക്കളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മക്കളെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. എല്ലാ മോശമായ പിശാചികമായ കൂട്ടുകെട്ടുകളിൽ നിന്ന് അവരെ നീ അകറ്റണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മറ്റു വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്, എല്ലാവരുടെ മനസ്സിലുള്ള മുറാദുകൾ അറിയുന്ന റബ്ബേ, എല്ലാ ഹലാലായ മുറാദുകളെ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഖബറിൽ അദാബിനെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. നരകശിക്ഷയെ തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സിറാത്ത് പാലമിൽ മിന്നൽ വേഗത്തിൽ ഞങ്ങളെ നീ കടത്തിത്തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവിന്റെ അർശിന്റെ തണൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഭാഗ്യം ലഭിച്ച മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. തങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു വട്ടമെങ്കിൽ ഞങ്ങൾക്ക് സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഈ ചൊല്ലിയതിന് കാരണമാക്കണ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ സുറാത്തുൽ മിന്നൽ വേഗതയിൽ നീ കടത്തി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നന്മ തിന്മകൾ തൂക്കുന്ന സമയം ഞങ്ങൾ നന്മകൾക്ക് നീ മുൻതൂക്കം നൽകണം റഹ്മാനെ. നമ്മുടെ പാപങ്ങളെല്ലാം നീ വിട്ടു പുറത്ത് നീ മാഫാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചെയ്യുന്ന അമലുകൾ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. നമസ്കാരങ്ങളും മറ്റു ഇബാദത്തുകളും എല്ലാം ഞങ്ങൾ ഖുശൂ
അള്ളാഹുവിനെ ഭയഭക്തി ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ അരികിൽ വരുമ്പോൾ ഞങ്ങളിൽ നിന്ന് വലിച്ചെറിയുന്ന അമലുകളാക്കല്ല റഹ്മാനെ. അള്ളാഹുവിനെ കബൂലാക്കണ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണ റഹ്മാനെ. ഹബീബായ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ മുഹബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. مسكو السلام عليكم. വലൈക്കും അസ്സലാം വറഹ്മത്തുള്ളാഹി. എന്തെല്ലാം സുഖല്ലേ? സുഖം അൽഹംദുലില്ലാഹ്. ബാങ്ക് കൊടുക്കുന്നോടാ. ആമീൻ ഇൻഷാ അല്ലാഹ്. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. اللهم ربنا هذه رغبتك والصلاة القائمة وحمل الرزق والفضيلة ودرجة وفي العباس ومقام أحمد الذي وعدته وارزقنا الشفاعة يوم القيامة إنك لا تخلف الميعاد. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخره سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء. ഗസ്റ്റിൽ തന്നെ ഞങ്ങളെ വാങ്ങെടുത്ത് പോകാനുള്ള പരിപാടിയിലാണ്. പിന്നെ റബിലവലാണ് വരുന്നത്. എന്താ പരിപാടി? അൽഹംദുലില്ലാഹ് ഇവിടെ ഉണ്ട്. അബുദാബിയിലാണ്. ഞാൻ അബുദാബിയിലാണ്. മിസ്കു നമ്മളെ ഫ്ലൈ ബോയ് മിസ്കു വരണോ? ഗസ്റ്റ് വരണോ? ഞാൻ കഥക്കെ പറയാന് ബാക്കി സ്വീകരിക്കട്ടെ, കബൂലാക്കട്ടെ. നിങ്ങൾ എപ്പോഴെങ്കിലും നിങ്ങൾ ലൈവ് ഇടുകൊണ്ട് അല്ലെങ്കിൽ ആരെങ്കിലും ലൈവിൽ വരുകൊണ്ട് എന്തെങ്കിലും ചരിത്രങ്ങൾ പറഞ്ഞിരിക്കല്ലോ. നമ്മളെ ഫ്ലൈറ്റില് ജോലിയുള്ള ആളാണ് നമ്മളെ ഫ്ലൈ ബോയ് എന്നുള്ളത്. ലക്ഷദ്വീപിലുള്ളതാണ്. വന്നാലും കുറെ കഥ ചരിത്രങ്ങളൊക്കെ കേൾക്കാം. പക്ഷെ എനിക്കിപ്പോ സമയം ഏതായാലും ഇല്ല. ബാങ്ക് കൊടുത്ത് ഇൻഷാ അല്ലാഹ് വിചാരിക്കുന്നുണ്ട് ഞങ്ങൾ ഈ അവസ്ഥമാരാകുമ്പോ നടന്നോളന്നില്ല. ഇൻഷാല്ലാ മൗലൂദ് എന്തായാലും മുക്കി സോദനം ഇൻഷാ അല്ലാഹ് ഉണ്ടെങ്കിൽ ഒരു ദിവസം കൂടിയിട്ട് തീരുമാനം ഉണ്ടാക്കിയത്. ഒറ്റക്കാകുമ്പോ നമ്മൾ അവസ്ഥമാരാകുമ്പോ ചിലപ്പോ നടക്കൂല. എല്ലാവരും കാണാൻ പറ്റിയത് എന്തായാലും.